انصاف يا غريبن جو ڪو ڪم ناهن ڪندا. هينئر اسان سان وڏي ناجائزي ٿي آ. آئون اعلان ٿي ڪيان ته اهي سڀ ماڻهو مان پاڻ سان گڏ ڪري نيشنل هاء وي اسين بند ڪرائينداسين. لاٺي چارج ڪندا هو نه اسان کي مارائيندا هو نه گهڻا مارائيندا هو ڪيترا مارائيندا هو توهان جون گوليون ختم ٿي وينديون توهان جا پوليس وارا ماڻهو ختم ٿي ويندا اسين ايترن مزورن ماڻهن جو انتظام ڪندس ايترن هارين جو انتظام ڪندس ايترن غريبن جو انتظام ڪندس جو پاڪستان جي ڪا به پوليس اسان کي ڪجهه به ڪونه ٿي ڪري سگهي. هڪ يزيد امام حسن حسين جي دور ۾ هو جيڪو امام شهيد ڪري ويو. ٻيو يزيد مير خالد لنڊ آ جيڪو اسان جي نياڻين کي اغوا ڪري پنهنجي قيد ۾ ويهاري ويٺو آ. ڪجهه اهڙا به ماڻهو هوندا جيڪي مير خالد لنڊ جي خلاف ڪري ويٺا هئاسون. خدا پاڻ معجزو ڪري ڏيکاريو آ. مير خالد لنڊ پهرين لڪل هو. خدا پاڻ ظاهر ڪري ڏنو آ اسان کي جيڪو صحافي نصرالله گڏائي کي قتل ڪرايو آ مير خالد لنڊ پنهنجي ماڻهن کان خدا پاڻ ظاهر ڪري ڏنو آ انهي کان پوء اسين اٿيا آهيون خدا را جنهن سان به مير خالد لنڊ ظلم ڪيو آ خدا پنهنجو آواز.